السلام علیکم ګرانو هیوادوالو، خدای دې وکړي چې ټول روغ جوړ او خوشحاله اوسئ. امید لرم چې ژوند به مو ښه روان وي. یو نوی درس ته ښه راغلاست. entendre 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 اوریدل. aider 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 مرسته کول. espérer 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 هیله لرل. blesser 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 ټپي کول. honorer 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 له پامه غورځول، نظرانداز کول. mettre en place mettre en place mettre en place ځای پر ځای کول. impressionner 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 متاثره کول. inclure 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 شاملول. avoir l'intention de avoir l'intention de avoir l'intention de اراده لرل. repasser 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 اتو کول، استری کول.